أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما قدر الله حق قدره إذ قالوا ما نزل الله على بشر من شيء قل من نزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه كرطيسا تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون ومن أظلم شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذا الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون
16 سے 17 رکوع تک کی تلاوت میں نے پڑھی۔ اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے۔ اگر پڑھنے میں کوئی غلطی ہو تو اللہ تعالیٰ معاف فرمائے، اور اللہ تعالیٰ جتنے لوگ بھی پڑھنے سننے والے ہیں یا اللہ پاک ان کی دل مرادیں پوری کر اور ان کے اوپر کرم نوازی فرما اور ان کے گھروں میں خوشیاں بحال کر۔ یا رحیم یا کریم، ہمیں قرآن پاک پڑھنے کا شوق پیدا کر، نماز پڑھنے کا شوق پیدا کر، اور فالتو لوگ شر شیطان لوگوں سے یا اللہ بچا۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم کی سنت کے مطابق عمل کرنے کی توفیق عطا فرما، آمین۔